السلام علیکم سنگت آک، جوڑ ارے، خوش ارے، پہ خیر ءِ۔ اللہ نمے خوش تخے۔ اسہ ملا اس کرے، اسہ وخت زمانہ سے ٹی تینا مست ئنا ہمو بسنے، مخلوق ءِ تقریر واعظ کرینے۔ اے پائنے یار کس اس گڑاس ہرفینو سائیں، کس گڑاس خنے، گڑا دا گڑا نا پائے با جنگل اسے ٹی خناس تہ، دا ہن چک خٹ کس خناس۔ تو ٹھیک ءِ، اودے توار کپ پار تہ چائس تہ چا اونا ءِ۔ پائے کس ءِ خنتون گڑا پائے داسہ خنتویرے تو جوانو زنڈی سے آ سلیبو، توار کبو، مست توار زور آن کبو کہ داڑے گڑاس خناٹ، کس اس بنگ توارے بس مالکی کرے گڑا ایتبو تہ کہ متو تو گڑا نمے آ حلال ءِ دبو تہ۔ گڑا دا ہندا مخلوق بنگو، گڑا اسہ کھری آ زر ای ہریو ہندا ملا نا سرے کہ ملا بھی امر کیک، ہندا ہیتاک صحیح ءُ۔ دا امر کرے عزیز خنا ملا ءِ بیش ئسے آ سوار برے کسر، دا امر کرے زک اس پھرو سی ئنا ہیس کسر آتا تخا جن تہ جھپ کرے۔ ملا بس بس نائب آن خنا زک ءِ تخوک ءِ، دا ہن چکل خلک داڑے اوڑے کس ءِ خنتو دھڑنگا۔ زک ئنا راہ سلیس، توار کے او داڑے زک ئسے ہندن توار اس او اس کہ زوران کاوہ پنی تہ مدا مدا نے۔ وری ہڑسینگا لوارا او داڑے زک ئسے ہندن مسہ وار ہندن او زوران کا کر وا پنی ہٹک مدا مدا کہ زک ئسے۔ تو ہفے بیش آ تینا تخا راہی مس بجی مس۔ تما رندٹ تہ کھری آن رسینگا ہلک تہ لٹ ئسے پائے۔ دا پاسہ شریعت نا مسہ توار کر، او کیسہ زوران کا پنی تہ ہلیسہ مدا مدا زک ئنا ہفے تہ ہلک تہ کہ لٹ ئٹ پائے بابا شریعت ٹی جائز ءِ، مدا مدا بھی پنی تہ ہلکس بھی ہلنگ کیسہ۔ پائے دا جائز ءِ تو گڑا تس تہ لٹ مٹ کہ ای تینا زک ءِ دو ئٹ تخا نی ہفیسہ۔ دہنو بھی ارے دا ملا مست ئنا مسنو، اوار سوارو بھی ہم۔ پاننگ مسنے تا، اوفتا پاننگ اس ہندنو کرینو، ہنانو مست ئنا غریب آک گڑاس ملا مسنو، اسٹ اس تا پین بسنے ہندن تقریر کرینے، پارینے داسہ میل تان دا ایتبو، دا میل نمے پل صراط آن ڈرکفور، نمے دا پل صراط آن کرے، ہندن گروک نا مثال اٹ نمے دا ہندا مال نما ڈرکفو، گڑا گڑاس میل تسنو، گڑاس پین وری ہندا ایلو جاگہ ہنانے پارینے ہندنو پل صراط نا اشکنو کسر اسے، یعنی بوژان اشکنے، زغمان تیز ءِ۔ دا کھری آ ہنداڑے تولوک مسنے، میل اس تسنے تہ مہالو۔ تو دا ہیت ءِ تہ بنگنے کھری آ تہ ڈرک تسنے، بش مسنے، پائنے با کسر افک، زغمان تیز ءِ، بوژان اشکنے، گڑا میل تے تینا نم ہڑسیبو با کسر افک، دا ہرا، دا جاہل ءِ خبر تمپک۔ گڑا مدان ہرا کہ مالک ہڑسیک آن پائے، آ بندغی کہ کسر کسر ءِ پاسو ہڑتہ نم بے خلنگ کورے، نم کھری آک جوان ارے، گھٹ انگا جاتان کارے۔ تو داسہ تینا کننگ نا وجہ آن کرے ملاک بھی ہندنو کاریم کرینو مست ئنا، ہندنو تقریر کرین، تینا کننگ ءِ تینا ودفینو۔